Bonjour سابق معكم مدام مها. Je suis à la page 49 50. أنا بالصفحة 49 50 unité 2 entraînement من الوحدة الثانية تدريبات. تدريباتنا عن الجرامير كان درسنا بالوحدة عن الارتيكل ديفيني. نحن تعلمنا الارتيكل انديفيني أدوات النكرة. ان مفرد مذكر، une مفرد مؤنث، des جمع، un masculin singulier، une féminin singulier، des pluriels singuliers masculin ou féminin أو اثنيناتهم مع بعض. هذا الارتيكل انديفيني النكرة اللي عم نلفظه، عم نذكر الشغلة لأول مرة ما بنعرفه. هذا دفتر، هذا كتاب، هاي محاية، هاي مسطرة، هذا لوح، هدول الولاد، ما محدد، ما بنعرفهم. بس نعرف الشخص أو ينذكر تاني مرة أصبح عنا معرفة. نستخدم أدوات المعرفة اللي هي بالعربي التعريف. بالعربي التعريف لوحده، بالفرنسي في عندي 3 pour le masculin singulier للمفرد المذكر، عندي le للمفرد مؤنث féminin singulier، عندي la للجمع les، le masculin singulier، la féminin singulier، les pluriel للجمع. وعندي ملاحظة لما بيكون singulier مفرد إن كان le أو لا، الكلمة اللي بعدهم بتيجي بعدها الأداة بتيجي بدياني بحرف صوتي A E O U، أي حرف صوتي بشيل الأ تبعت لو وبشيل الأ تبعت لا، مو بشيل الحرف تبع الكلمة، لا الكلمة ما بقرب عليها. من لو واللا بشيل الأ أو الأ وبحط أبوستروف اللي هي فاصلة صغيرة فوق الحرف ال. إنه أنا عملت هوني هذا اسمه إليزيون، حذفت حرف. هلا نحن قلنا إذا بنذكر لتاني مرة بيكون معرفة. أنا بعرف بالعربي أو ما بعرف، أنتوا لسه صغار ما بعرف إذا أخذتوا المضاف إليه. المضاف إليه هو كل مضاف إلى معرفة هو معرفة. يعني بقول كتاب التلميذ، كتاب صار معرفة مع أنه ماني حددت التعريف. أنا بالعربي ما بقول الكتاب التلميذ، لا بعمل بالمضاف إليه بالعربي بحط الكلمتين، الأولى نكرة والثانية معرفة، بس إن الاثنين معرفة. لما بقول كتاب التلميذ أنا الكتاب بعرفه والتلميذ بعرفه، يعني معرفين الاثنين، لأنه القاعدة بتقول كل إضافة إلى معرفة الكلمة بتكون معرفة. فهلا وقت منلاقي عم نضيف كلمة قبل فراغ بدون أداة، لما عم بضيفها لشخص فصار عندي معروف، بحط له التعريف. هاي ملاحظة كنت بدي أقولكم عليها. وأنا هلا عند الإكزرسيس 8 اللي بيقول complète avec l'article défini puis trouve le dessin qui correspond. أكمل بالتعريف يعني le أو لا أو لي أو ال أبوستروف، ثم أوجد الرسم المناسب. طبعا في عندي هون رسمات، بدي أشوف هل الجملة هاي لمين تابعة وين أحط رقمها. عندي هون من الآن للويت بدي أحطها من الآن للأش. نصيحتي لكم هو قبل لما بيقولوا لنا حطوا التعريف قبل كل شيء بطلع الحرف الأول بالكلمة لحتى أعرف إذا كان لها اس فأنا ما بتهمني، بهمني إذا كانت ما لها اس. طبعا في بعض كلمات الاس بيكونوا مفردات، بس يعني لحد الآن اللي بيعدوا معنا نحفظهم. بس لما بيكون الكلمة سانجلي مفرد وبدياني بحرف صوتي لازم أتذكر فورا إنه راح أحط الأبوستروف، يعني ليلى وليلى، وما بيهمني كان المذكر المؤنث، المهم هي بدياني بحرف صوتي. هلا مثل إذا طلعت هون بلاقي هون وحدة وهون وحدة هون فورا لازم أحط الأبوستروف. هذه بعطيكم إياها، هي أعطيتكم إياها كملاحظة لحتى تنتبهوا لها وقت المذاكرة وما تخربطوا فيها. إذا أنا هلا بدي أحط لو لا لي حسب الكلمة وأحط رقم الرسمة. Donc voilà, ce sont des crayons de couleur. Ce sont
crayon de couleur de lily. هذه أقلام تلوين. طلعوا أقلام دي. هاي أقلام تلوين. إنها أقلام تلوين ليلي. أقلام تلوين ليلي، يعني هدول الأقلام ليلي مضاف إلى ليلي. أنا بعرف إنه هدول الأقلام لليلي، يعني أنا بعرفهم. إذن ليه بدي أحط هوني ليه. انتبهوا، دي ليه دي ليه. فوالا. هلا شو قد رقمها؟ كريون. وين لي كريون؟ كريون 6. إذا أنا عندي هون بدي أحط 6. الأ جوابه 6. B. Voilà, c'est une règle. C'est une règle. C'est règle de فادي. هذه مسطرة. مسطرة، مو هذه المسطرة، هي article indéfini. هذه مسطرة. إنها مسطرة فادي، مضاف إلى معرفة. بعرف المسطرة وبعرف فادي. Une لا. Une là. Quel est le numéro? Voilà, 3. Donc B, 3. C. Voilà, c'est un cartable. C'est cartable de Paul. هذه حقيبة. مو يعني زي حقيبة بالعربي مؤنث نحطهم مؤنث، لا. un يعني le. إنها حقيبة بول، صارت معرفة. le. ليش؟ 1. Le numéro cartable 2. C هي 2. D. Voilà, c'est un escalier. C'est escalier de la maison. Escalier. Voilà l'escalier. 1. هذا درج. إنه درج البيت، مضاف إلى معرفة. درج البيت. شوفي هون qu'est-ce qu'il y a ici? Ici il y a un E voyelle, donc L apostrophe. L بحط فوقها apostrophe. Le numéro, où est l'escalier? 1. Voilà, c'est ici 1. E. Voilà, ce sont des cahiers. Ce sont cahiers de روبا. هذه دفاتر. هلا هون 1 صارت لو أو الأبوستروف. دي هذه دفاتر. إنها دفاتر ربا، صارت معرفة. دونك دي لي. Quel numéro? Où est les crayons, les cahiers? Voilà les cahiers. 8. E, 8. F. Voilà, c'est un lit. C'est le lit de mon frère. 1. Le. هذا سرير. إنه سرير أخي. صار معرفة. إنه سرير أخي. طبعا أخي بعرفه والتخت بعرفه. Le numéro F, c'est 5. G. Voilà, c'est une armoire. هي خزانة. خزانة. C'est une voyelle. Donc, l'apostrophe. بينت كأنها 3. C'est l'armoire de Rima. هي خزانة. هي خزانة ريما. Quel numéro pour G? 4. La dernière, voilà, c'est un piano. 1. C'est le. Le.
هذا بيانو. هذا بيانو جولي. Quel est le numéro 7? Compris? مفهوم؟ شوفوا des, les, une, la, un, le بس لأنه voyelle الapostrophe. des, les, un, le, une هي la بس لأنه في voyelle a الapostrophe. un, le. إذا un بقابل le. une بقابل la. des بقابل les. Exercice 9. Complète avec l'article défini. بدن أقول le, la, les. عندي voyelle voilà. voyelle يعني هون الأبوستروف. قبل شي بنتبه على تبعات الفويل. C'est la trousse de Katia. C'est une trousse. معناها c'est la trousse de Katia. وهي مؤنثة. une trousse يعني لا. c'est la trousse. c'est la trousse de Katia. هي مقلمة كاتيا صارت معرفة. ce sont جمع. c'est مفرد. ce sont جمع على طول احفظوها. c'est مفرد le أو لا. ce sont يعني لي. ce sont les livres. ce sont les livres. كتب أختي. هدول كتب أختي. voici chambre de mes parents. chambre غرفة. une chambre يعني la chambre. c'est la chambre de mes parents. هي غرفة أهلي. غرفة أهلي. cahier. voilà c'est cahier de français. هذا دفتر الفرنسي. donc cahier masculin singulier le cahier. quelle est l'adresse؟ هي féminin singulier بس لأنه حرف صوتي قلنا الأبوستروف. d'accord? c'est la trousse de Katia. هي مقلمة كاتيا. ce sont les livres de ma sœur. هدول كتب أختي. voici la chambre de mes parents. غرفة أهلي. voilà c'est le cahier de français. الدفتر الفرنسي. quelle est l'adresse de جواد؟ شو هو عنوان جواد؟ الأبوستروف لأنه في A. la trousse, les livres, la chambre, le cahier, l'adresse. c'est مع le ou la. ce sont مع les. page 50. entoure l'article qui convient. ضع دائرة. entoure يعني ضع دائرة حول الأداة المناسبة. ريما a sœur. elle s'appelle سهى. ريما عندها أخت اسمها سهى. بدي أقول ريما عندها الأخت. نحن هيك بنقول ريما عندها أخت واحدة. عندها أخت une. ريما a une sœur. ريما عندها أخت اسمها سهى. ici c'est entrée de la maison. هون مدخل البيت. مضاف إلى معرفة. مدخل البيت صار معرفة. donc c'est l'entrée de la maison. هذا مدخل البيت. لو كنت عم بقول بس مدخل بحط une. طالما مدخل البيت عملت مضاف إليه صار الأبوستروف. l'entrée صار معرفة. dans ma classe في صفي il y a tableau et des bancs. في صفي في لوح ومقاعد. بقول في بصفي اللوح والمقاعد لا. بصفي في لوح نكرة. un tableau. dans ma classe il y a un tableau. كمان منين بعرف؟ من des bancs. ما قلت المقاعد. طالما مقاعد معناتها لوح. un tableau des bancs. ce sont هدول fils de monsieur Sabatier. تنقرا fils. ولاد السيد ساباتي.
أضفت إلى معرفة ولاد السيد معناتها les fils. Ce sont les fils de Monsieur Sabatier. هدول ولاد السيد سباتي. 11. Complète en utilisant le mot et l'article défini qui conviennent. أكمل باستخدام الكلمة et l'article بدي أحط قبل article هدول مالهم article بدي أحط قبلهم article. Voilà ها هو c'est cuisine مطبخ cuisine féminin singulier donc la cuisine. Voilà c'est la cuisine. 2. C'est quoi? C'est la salle à manger. Là. Voilà, c'est la salle. حطوا لها accent انتو. manger. C'est la salle à manger. يعني هون لا هي إلى هون accent ما طلعت معي طباعة. Voilà c'est la salle à manger. Voilà c'est هي شو هي chambre. Une chambre يعني c'est la chambre. C'est la chambre. Voilà c'est la chambre. Voilà le salon. Un salon, le salon. C'est le salon. On répète. Voilà, c'est la cuisine. C'est la cuisine. Voilà, c'est la salle à manger. Voilà, c'est la chambre. Et voilà, c'est le salon. Voilà, c'est la chambre. Voilà, c'est le salon. J'ai fini la page 50 ومكفي تدريبات. بالمرة الجاية كانت معكم مدام. هبدأ لكم au revoir et à la prochaine fois. Bye bye.